ہر نوجوان، ہر نوجوان تنا وقتی چار ماہ نجاتا وتی نماز و دین برا فکر نسیکتا سور مکن۔ تو وقت نالائق بان جنا چی تو سمجھانے۔ چار ماہ لازم بجان اور چار ماہ چی بعد نو سور بکن۔ اور ہمیں حسابا کسی گوہارے ہستیں، کسانے یا چکی ہستیں، بیچاری کسی اگر دینداری آئی بدنتی۔ یا کہ یہ بوش بو چار ماہ بجان، نو بیا نکاح بکن۔ شرط ہمیں بجان۔ ناکو برات، شرط بجان، من چار ماہ بجان، نو بیا نکاح بکن، تاکہ تو انسان جوڑ بے لائق۔ ورنہ ان وجہ نشام۔ یک جنکی تو چست کو، تی گوہار چست کو، یک نشئی ادا۔ یا کہ جنکی تو چست کو تو آئیارا نشئی آرا دا۔ اشی معنی ہمیشی کہ تو زندہ درگور کو۔ وہدہ جنک دے کان کنا بوتگا۔ اشی معنی ہمیشی تو اشیارا زندہ درگور کو۔ اور چا مردم آ ظالم ترین مردم کے بوتگا کہ آ وتی جنک کا کہ گوہارا زندہ درگور بکنتے۔ ہوتے۔ تو عزیز دوستان، دین بلاہیں چیزے۔ ہمیشہ عقل مند گوشاں کہ وتی چکارا دین بدے۔ گپ بسمجھے۔ وتی چکارا دین بدے۔ اور دین آئیا تمام شریعت ود۔ وتی چکارا دین بدے، عزیز تو دین بیار۔ دین درستی خوبیاں نہ داں۔ دین کہ بی آ پتے عزت زان، دین کہ بی ماتے عزت زان، براتے، مسافرے، ہمساہگے، چکے، جنینے، درستی دنیا کا قدر زان۔ سوتے عزیز دوستان، تو یہ اعلان یا دعائیں کہ اللہ تعالی مار شما درستان دیندار جوڑ بکن۔ میں اولاد اللہ تعالی دیندار جوڑ بکن۔ باقی کاروبار بکنے، پیسہ کمائنے، اجازت شریعت اجازت داتا۔ کروڑانی کاروبار بکنے۔ شر شر خوراک بورے، کباب بور، کڑائی بور۔ صحیح؟ کمائن بور حلالی۔ واعملوا صالحا، کلوا من الطیبات۔ اللہ تعالی شن پاکیزیں خوراکاں بورے، حلالیں خوراکاں بورے، لیکن واعملوا صالحا، نیکی کار ہم بکنے، غلطیں کار مکنے۔ اللہ تعالی مارشا درست عمل کرنے کی توفیق نصیب۔